أنا ناسم حركات، نسكن في Alger، الجزائر العاصمة. En 2017 درت un challenge مع روحي. Et j'ai créé le concept كابتي حكايتي وين نهضر على les voyages. وعلاش un challenge؟ Parce que الصراحة ما كنتش مآمن نديرها. Tout ou rien ne me prédestinait à cette étape dans ma vie. Déjà قريت les sciences humaines à Paris. وكي كملت قرايتي ديسيديت ندخل للجزائر. بديت نخدم très rapidement والحمد لله grâce à قرايتي، mon sérieux et ma motivation بنيت une carrière في ال marketing وتعلمت بزاف من هذا le domaine professionnel. كنت قادر نكمل في هذا الطريق، بصح كاينه حاجه اللي بقات لي في قلبي. ملي كنت صغير وانا نسافر، نطم les cartes postales، نقرا كتابات تاع تاريخ وجغرافيا وعلى les voyages. كي كبرت le voyage ولا mon plus grand investissement. سافرت في كتر من 50 بلاد في العالم واكتشفت بلادنا الجزائر، وما أدراك من الجزائر. Le voyage علم خلاني نكبر humainement و intellectuellement. الهدف تاعي من كابتي حكايتي هو نشارك معاكم المغامرات ديالي، واش تعلمت من التاريخ، ثقافة وهوية بلادنا والبلدان اللي نزورهم. Jamais ننسى واش قال لي بابا الله يرحمه: سافر يا وليدي، على خاطرش les voyages forment l'esprit et la jeunesse.